نه بس سائين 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 منهنجو ڍؤ ٿي ويو سائين مان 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 بس رات جي ماني جي بندوبست ڪيان ٿو هاڻي. هل. ها منجهند جو ڍؤ ٿي ويو سائين. ماني رکرائجانء منهنجي کان به. ها سائين. ها هاڻي خبر پئي نه توکان وڌيڪ چريا پٽ آهن. ها سائين نه ڌڪ نه هڻبو آهي نه سائين اهڙو توهان اهڙو ڇو آهيو باقي. هل هاڻي هل هل ڪم ڪرڻ ڏي اسان کي. جهيڙو هجي ته ڪاٿي ٻڌائجانء سائين. اڙي. نه سائين توهان نه توهان نه مطلب ٻئي سان. نڪر تون نڪر هل هل. ٻئي سان وڙهڻو هجي ته ٻڌائجانء ها. مالڪ نه آهي بابا هتي مالڪ نه آهي خيرات بيرات نه ڏيندا آهيون اسان. مان فقير نه آهيان اوئي. باقي لڪڙ بڪڙ جو کنيو ٿي. پوء لڪڙ کنيو آهي ته ڪنهن جهيڙي لاء ڪنهن ويهڻ لاء آهي نه ڀاء ائين سمجهو ٿي ڇا مان فقير آهيان مان پنان ٿو هتي مان کي ڇا گودڙيون پاتل آهي. ڪهڙو تنهنجو گهر جو ڪتو هتي وڏي آواري جي ڪٽي لڳو آهي. بابا ڏس ڳالهاء چڱي طرح خيال سان ڳالهاء توکي خبر ناهي مان آهيان ڪير خبر اٿئي يا. ڪير آ. نٿي خبر. مانکي ڪهڙي خبر تون ڪير آن چريا. بس اها خبر هجئي به نه ته ڀلو آ. توکان اڳ ۾ ٽي چار فقير آيا لڪڻو هٿ ۾ هيو اسان کي وٺي آ نه. وري مونکي وري اها ئي ڳالهه اها ئي ڳالهه اها ئي ڳالهه اڙي مونکي ٿورو ڊڄ بابا ڊڄ ٿورو. توکان ڇو ڊڄان تون ساهه وڌو آ ڇا چريا توکان ڊڄان. ڀؤ نٿو ڇوئي. ڇو ملائڪ ساهه ڪڍندين تون منهنجو. هڪ مهينو تون اچين پنڻ. هيڏي آ ٿورو هوري سريا. هائو. ڪوئي آهي ته نه نه. ڪير آ. ڳالهه ٻڌ. هائو. ڪنهن سان ڪو دشمنو اٿئي. نه ڀاء خدا خير ڪري منهنجو دشمن ته ڪنهن سان به ناهي. ڪنهن سان جهيڙو ٻيڙو ٿيل اٿئي نه. نه ڀاء ڇو اسان جهيڙا چريو آهيان ڇا. نٿي ٿيل. نه ڇو. اڇا ڀلا ڪنهن سان جهيڙو ڪرڻو آهي. ڪنهن سان وڙهڻو آهي. ڪوئي دشمن نئون ڪرڻو اٿئي حڪم ڪر. مان کي جيستائين معنيٰ ڪنهن ماڻهو سان وڙهان نه جيستائين جهيڙو نه ڪيان نه تيستائين مون کي ننڊ نه ايندي آهي آرام نه ايندو آهي ڏينهن ۾ ٽي دفعا جيستائين مان ڪنهن سان وڙهان نه نه مان کي ٽئي دفعا ماني نه وڻندي آهي ٽي ٽيم. اڙي ته پوء مان ڇا ڪيان بابا وڃ وڙهه نه ڪنهن سان چريا پوء مان ڇا ڪيان. باقي توکي مان ڇا ٿو چوان ڇا ٿو چوان تون سمجهڻ جي ڳالهه ڪر. اڙي هيٺ ٿي ڪري ڳالهاء ڇو منهنجي مٿي ڏمري ٿو اچين ڇا ڀلا مان تنهنجو قرضي آهيان. بابا ڏس مان صبح جو اڳ جو اٿيو آهيان نه ناشتي ۾. هائو. جيڪو آهي جيستائين مان ڪنهن سان وڙهندو نه آهيان توکي مان اڳ ۾ چيو آهي ته مان ڪا شيء کائيندو نه آهيان. صبح ناشتو مان کي ڪرڻو هيو منهنجو مٿو ڦري پيو ته هاڻي ڪنهن سان وڙهان ڪنهن سان وڙهان وڃي ڪري ٻاهر بيٺم گهٽي ۾. سوچيم ته هاڻي ڪو ماڻهو ائين ته ڪونه وڙهندو. اچي پيو هڪڙو ڇوڪرو ننڍڙو ٻار ان کي هنيم چنبا. مان چيو هاڻي هي پڪو روئندو روئندو گهر وڃي دانهن ڏيندو هن جو ڪو پيء ڀاء ايندو ئي ايندو. ڇوري کي ٻه چنبا هنيم ڇورو روئندو روئندو گهر ويو ڪلاڪ بيٺم اتي ڪو نڪتو ئي نه ان جو ڀاء نه پيء. ڇڪي نٿو ٿي ننڍڙي ٻار کي معنيٰ تون چنبا ٿو هڻين. نٿو سمجهه مان ته شروعات ان جي ڪري ڪئي ته ان جو ڪو پويون وڏو نڪري ته مان وڙهان نه ڪوئي نڪتو ئي نه. اڙي تنهنجو ڪهڙو دشمن آ معنيٰ وڏو اچي تون وڙهين. ۽ ٻي شي ٻي ڳالهه ٻڌ وري وري مان اچان پيو بازار مان. پوء نيرن ڪيو معنيٰ تون. ها ناشتو به ته پوء مڙئي هونء پاپو کاوان ڪو پيس کاوان پوء خالي چانهه پيتم جڏهن نه ٿيو نه جهيڙو. اڇا. وري وڃم بازار ۾ ويم. هائو. مان چيو منجهند جي ماني ته کائڻي آ نه. ضروري آ. بازار ۾ مان چيو رش کش آ اتي مڙئي جهيڙو ٿيندو ئي ٿيندو ڪنهن سان کيچل ڪندم. ٺيڪ آ. هيئن ڏسان ته منهنجي اڳيان چار پنج معنيٰ ليڊيز وڃن پيا. هائو معنيٰ معنيٰ ڀلي ڀلي ها. باقاعدي پوئتان مان. اهي ليڊيز جي ڳالهه ڪر نه مان سان چريا. اڇا. ها. وڃن پيا مان چيو اڄ انهن سان ڇيڙ خاني ڪيان ٿو لازمي هنن جو ڪو ڀاء ڪو پيء جيڪو ساڻ هوندن مان کي معنيٰ ايندو ويهڻ. جيئن جو ويم ابا ائين مان جيڪو آهي ليڊيز سان کيچل ڪيم. اڇا. ليڊيز سان کيچل ڪري اڳيان جو ڦري ويم ته واهه تڪيم ته واهه ڪم ئي خراب. ڇو ڪاري هئي ڇا؟ نه بابا. باقي. کدڙا هيا. اڙي. ٽئي کدڙا خدا جي هيا. ڪا مار پئي توکي سڃاڻ جي خبر ئي ناهي معنيٰ. ڀاڪر پائڻ کان چنبڙيا مان به ڀڄي جان ڇڏايم مان چيو نه ويڙهڻ ته ڪونه ٿيو جهيڙو ته ڪونه ٿيو حيران ٿو اسان کي اڃا فلم ٿي ڳچي ۾ پوي ڀڄي جان ڇڏاء. پوء ابا منجهند جي ماني مان نه کاڌي ته مان اهو ڦرندو وتان ٿو هاڻي مٿون اچي چار ٿيا آهن مان کي بک به لڳي آ. هائو. هاڻ ته منهنجو قول آ منهنجو قانون آ نه قانون ڀڃڻو ته ناهي سائين ڀلي پنج ڏينهن بک تي هجان ڏهه ڏينهن چيچ نه نه چي شينهن اڦٽ مر ڊڀ نه چري. ها. معنيٰ مان جيستائين ڪنهن سان وڙهان نه سائين ماني ڪاٿي کاوان. اڙي وڃي وڙهه نه پوء چريا منهنجو ڪم ڇو سيڙايو ٿي. ڏس نه هٿي ڪنهن سان جهيڙو وڙهڻو آ ته اڙي ٻڌاء. ڪنهن سان به ناهي منهنجو ڪنهن سان جهيڙو آ چريا مان غريب شريف ماڻهو هتي پنهنجو. ڀلا اوسي پاسي ۾ ڪاٿي ڪو جهيڙو ٿيڻ وارو آهي يا ڪاٿي ڪو جهيڙو هلي ٿو. آهي ته مان کي ٻڌاء بس مان کي اڄ وڙهڻو بابا آهي. هي اسان جو شريف ڳوٺ آ هتي ڪو جهيڙو ٻيڙو ناهي تڙجي وڃ ڪاٿي پنهنجي گهر ٻر ۾ وڃ بابا. بابا هاڻي ڏس جو نٿو ڪري موڪلين ڪنهن سان جهيڙو به ناهي دشمني ناهي ته ڀلا هڪڙو ٻيو ڪم ڪرڻو پوندو توکي. مون کي ڪهڙو تنهنجو ڪم ڪرڻو پوندو چريا؟ توکي ويهڻو پوندو سائين مان سان. اڙي هل بابا هل هاڻي چريا ڄٽ بڻ. سائين هيڏي ڏس مان نه ويندم ائين سائين مان کي منجهند جي ماني نه کاڌي آ. ڪم ڪرڻ ڏي ڪم ڪرڻ ڏي اسان جو تيرو ميٽر خراب ٿي ويو نه مان اها ٻڌايان ٿو ته اها معنيٰ سٿڻ بٿڻ به ساڻ نه هوندي. ڀلي ميٽر خراب ته وئي لين خراب ته وئي کڻي مان ته اسان چڱا آهيون ته چڱا آهيون جي بگڙياسين نه ته معنيٰ ائين سمجهه ته معنيٰ سٿڻ به ساڻ نه هوندي. او بابا ڀلي لاڪ ساڻ نه هجي چاهي مالا اگهاڙا ٿي وڃو مان کي اڄ ويهڻو ئي ويهڻو آ منجهند جي ماني کائڻي. تون وڙهندين اسان سان ڀلا اسان ائين معنيٰ ائين معنيٰ ڇولا کپائيندا آهيون. مجبوري آ منهنجي مجبوري آ جيڪو آ سو وڙهڻ ضروري آ. هل هاڻي هل بابا ڏس بابا ڳالهه ٻڌ هاڻي مان وري به توکي آخري دفعو چوان ٿو اٺ نو ماڻهو گهراء مان کي هڪڙي ماڻهو ۾ ٻاڙ نه مرندي توکي ته مان کڻي هڪ ڌڪ هڻندومانء پر منهنجو ناشتو جيڪو آ نيرن مطلب منهنجي منجهان ته ڍؤ نه ٿيندو. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ تون ڌڪ هڻندين مان کي ڀلا اسان ائين به چپ ڪري تو ڏسندا ته تون ڌڪ ڪيئن ٿو هڻين. وڙهڻو آ سائين. اڙي توکي وڙهڻو آ ته ني ڪنهن ٻئي ڪنهن سان وڙهه نه چريا ڪم ڪرڻ ڏي اسان کي نه. ملڪ گهمي آيو آهيان مان ته چوان رت بگڙيو بيٺو آ رت بگڙيو بيٺو آ. بگڙيو ٿي نه مان ته اهو ئي ٿو چاهيان نه رت بگڙي ته تون وڙهه نه مان سان جهيڙو ڪر ته خبر پئي نه. هل بابا هاڻي هل. نه سائين مان نه ويندم سائين جتي مان وڙهندم نه نه ويندم. مان ڳالهه ڳالهه ٻڌ نه مان اهڙو بيستو ڪندومانء نه معنيٰ ائين سمجهه دنيا ۾. بيستو نه سائين ڀلي کڻي سر وڃي ڇا به ٿئي بيستو نه وڙهڻو آ ته ڌڪو هڻڻو ٿي سائين ڀلي گولي هڻ کڻي ڏنڊو هڻ ڇا به هڻ بيستو نه بيستي نه ڪر ڏس. مڙس ماڻهو آ ته وڙهه. معنيٰ بيستي کان ڊڄين ٿو. ها بيستي نه ٿئي باقي جهيڙو ڪر ڀلي وڙهڻو توکي پوندو معنيٰ توکي معنيٰ وڏو ڪو ڌڪ لڳي معنيٰ بيستي نه ٿئي. سائين مان کي ڇو لڳندو توکي لڳندو مان ائين ٿوري آهيان مان جڏهن ڪيستائين ڪنهن کي ڪيريندو نه آهيان مان ماني نه کائيندو آهيان تون مان کي هاڻي ڳالهه ٻڌ تون هتون هلندين يا مان جيڪو آهي سو پنهنجو ڪارروائي شروع ڪيان. او ته مان باقي ڇا جي لاء بيٺو آهيان وڙهڻو آهي سائين مان کي جهيڙو ڪرڻو آهي ڏس مان ائين نه ويندم سائين اڙي تيار ٿي سائين تون اسان کي جهيڙو ڪندي ڇا ڀلا اسان اها نه سائين اها نه او سائين اها نه او با او اها نه سائين سونا ابا ابا هڪ ٿيو اٿن نه سائين مان سائين مان کي معاف ڪيو اها نه آڻو سائين اها نه آڻو اها نه سائين نه ڌڪ ٿو لڳي سائين ڌڪ ٿو لڳي توکي 50 چڪر ٿي ويا ڪم ڪرڻ ڏي ڪم ڪرڻ ڏي ڄٽي بڻا ڀاء جگر ۾ سائين اهڙو ڇو آيو سائين تيز هل هل هاڻي نڪري ٿا نه سائين مان ڪين نه اڃا نه هڪ منٽ سائين سائين وڃان ٿو الا اڙي او با اڃا نه وري نه اصل ۾ مان چوان پيو ته مڙئي اهي ٿڪ پوڄو ڪنداسين. اڙي ٿڪ پوڄو تون پاڻ نه ڪئي نه. چڱو ٿئي يار ڪجهه مان پوء لڪڙو هڻان ها مان توکي چيو بيستي ڪندم تون نه ڪيو نه. بيستي نه برحال هي وڏي يار سائين مان کي ننڍي هٿ ۾ آ نه ماڻا ايتري هجي ها پوء هاڻي هل هاڻي هل. هيء رکو ها نه جهٽ. اڙي هل. نه بس سائين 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 منهنجو ڍؤ ٿي ويو سائين مان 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 بس رات جي ماني جي بندوبست ڪيان ٿو هاڻي. هل. ها منجهند جو ڍؤ ٿي ويو سائين. ماني رکرائجانء منهنجي کان به. ها سائين. ها هاڻي خبر پئي نه توکان وڌيڪ چريا پٽ آهن. ها سائين نه ڌڪ نه هڻبو آهي نه سائين اهڙو توهان اهڙو ڇو آهيو باقي. هل هاڻي هل هل ڪم ڪرڻ ڏي اسان کي. جهيڙو هجي ته ڪاٿي ٻڌائجانء سائين. اڙي نه سائين توهان نه توهان نه مطلب ٻئي سان. نڪر تون نڪر هل هل. ٻئي سان وڙهڻو هجي ته ٻڌائجانء ها. هن کي چوان هي ٻڌاء. مار پيس ڏاڍو ڌڪ.